سلام، سلام به همه. خوش آمدین باز به یک ویدیوی دیگه. اینجا هزاره ها و جهان. من مهدی سینا، همکارم نعیم سروری رو با خود داریم. امروز بسیار یک مهمان خاص برای شما داریم. ای مهمان از مو که استه، همیشه در طول زندگی خو مثل یک رول مدل بوده، مثل که همیشه در کمیونیتی فعال بوده و بسیار خوب فعالیت کده، فعالیت های بسیار خوب کده در منی کمیونیتی. و زیادتر ما نمی‌خوایم پرحرفی کنم، موریم زیادتر در مورد از این مهمان از مو میشنویم. این مهمان از مو که استه چندین انجمن را در ملبورن استرالیا که استه بنیانگذاری کده و او انجمن ها که استه در بخش کمیونیتی از مو بسیار همیشه فعالیت مونه. خب، ما پرحرفی ننم و مهمان از خودم را خوش آمدید میگیم. مهمان از ما که استه آقای ناظر یوسفی. آقای یوسفی، خوش آمدید در برنامه از ما امروز. تشکر آقای سینا، تشکر آقای نعیم که امروز مر همراه خود که استه دارین اینجا. بازم یک دفعه دیگه تشکر که آمدین، وقت دادین مورا آقای یوسفی، خوشحال شدیم. موریم از ای چی شروع مونیم؟ از ای که وقتی که شما استرالیا آمدین، تازه کم برای ما قصه کنین، کی آمدین، چه رقم شد و چه رقم نشد. تشکر آقای نعیم. اره، ما خو د چی آمده بودیم، د 1999 تقریبا امزو اولین نفرا بودیم که ما آمده بودیم دیگه. د او وقت ما که در راه بودیم در کشتی، امی قانون تغییر کده بودن که ویزای موقتی رو چی کده بودن. ولی وقتی که ما رهی شده بودیم از چیز، از جاکارتا، او وقت قانون چی بودن، پرمننت ویزا بود. بس مو در بین آو بودیم و هیچ نشنیده بودیم که قانون تغییر کده. بس وقتی که در کمپ رسیدیم، اونجی دیدیم که نفرا ده چی که استه، ده میدان شیشتن دیگه، تظاهرات کده بودن خشکی. ما نفهمیدیم. بس خیر، مور بردن ده یک سالون که استه اونجی بند کدن. بعد از او وقتی که همراه دیگه نفرا که قبلا از ما اونجی که استه بودن در کمپ، همراه از ما که صحبت کردیم، بس اونا گفت والا قانون که استه تغییر کده، قانون ویزای موقتی که استه آورده. دل مو خو خراب شد، ولی بس خوشحال بودین که استرالیا رسیدین. آره، خوشحال بودیم که آره، استرالیا که استه رسیدیم. اون ده او وقت بود که ما آمده بودیم، در 99 بودم دیگه. مور در بسیار یک جای دور افتاده که کتن دیتنشن سنتر موگن. در وسترن استرالیا است به نظر من. آره دیگه، در وسترن که بیخی در نارتن چی که استه موفته و دمو مرزی شاید نارتن تریتوری و چی، وسترن استرالیا که استه. مور دمو چی که استه برده بودن، بسیار دور بودن دیگه. صدای آدمیت نمی‌رسید ده رسانه یا ده اصلا نمی‌شنید. البته او زمان شاید خیلی سخت‌تر بوده، زیادتر دیدی مردم استرالیایا نسبت به مهاجرا شاید زیاد خوبم نبوده او زمان، یا نه؟ آره، مهاجرا رو که شاید او زمان که استه هیچ کس نمی‌شناسیدن، مثلا خصوصا نام افغانستان را هیچ کس نمی‌شناسید که افغانستان در کجا است، از لحاظ جغرافیایی افغانستان در کجا است. مردم استرالیا زیاد که استه اونا بلد نبودن. مثلا ما که بیرون بر شده بودیم، اگر یگو کس موگفت که از کجا هستی، ما موگفتم از افغانستانی، باز تعجب موکد، موگفت ده کجا است افغانستان؟ خو اولای 2000 بودن دیگه، در او زمان که استه افغانستان تو جای معروف نبودن که می‌شناسید. امو سالا حکومت از کی بوده؟ حکومت جان هاوارد بود؟ اره، جان هاوارد، لیبرال نشنل گورنمنت که استه بودن، جان هاوارد بودن. وزیر ایمیگریشن هم که استه فیلیپ رادوک بود که بسیار سخت نفر بود. مثل پیتر داتون که امیال استه. اره والا، همی رقم دیگه نفر بودن. اینا کل چی همو یک پالیسی داره. دوران دیتنشن سنتر چه رقم بود آقای یوسفی؟ مثلا از نگاه غذا، از نگاه جای، از نگاه ورزش، چه رقم یک جای بوده؟ او کتن دیتنشن سنتر یک جای بزرگتر بودن که ایتر چی داشتن، فنس داشت، خاردار داشتن که بین از اون ما بودیم، ولی وضعیت بسیار خوب نبودن، چرا که نفر که استه ده او زمان کشتی زیاد میمادن و جای قدر که استه اونا نداشتن. آخر شی مو که رسیدیم، باز اونا جای شی کمبود کرد، بس چی، خیمه می‌زدن دیگه. بسیار گرم بود، بسیار گرم است او منطقه. گرم است. بس مور خو خیر جای داده تنیست، ولی دیگه بعد از مو که نفرا آمدن، مثلا مو نفرا بودی که مره نمبر کلات کده بود، 682 بود، ده یاد مه استه، نه؟ خب، 682 نفر بود. خیلی ذهن شم قویه. آره. نه، بد نیه. اره، باز امی ما 682 نفر که استه بودم ده او کمپ که استه. کاش یک روز هم نفر اول هم پیدا کنی. نفر اول، اره، ده یاد میه نفر اول. چرا ما حافظه بد نیه، خوبه. او یک عرب بوده. خا خا خا. باز وقتی که ما می‌خوای پیدا کنی. نه، مو دوم سوم شک حاضر وقت می‌شناسه. اره، او یک عرب بودن، وقتی ما آمدم اونجا بودن و وقتی که ما بیرون بر شدم، او رو که استه اونجا نگاه کرده بود، اونجا ایشته بود، نه؟ که مثلا مردم نشان میده که بسیار پالیسی سخته، نفر اول اینجا استه، نه؟ او را بود هم که استه گفت نگاه کرده. اره، ولی وضعیت خوب نبود دیگه. مثلا اونجی از لحاظ غذا بد نبود، ولی مو غیر از غذا دیگه چیزا هم که استه لازم داریم. مثلا اونجی برای لباس مثلا یگو دکان نبود که مثلا یک دیندری که مو از خود خود داشتی و نمو بود. لباس نمی‌داد شما؟ لباس نه، نه، لباس ده او زمان که استه نبودن. پاسین که تظاهرات زیاد شدن، باز یک ریزه دکان از 4 ماه بعد یا 5 ماه بعد که یک ریزه دکان همونجی واز کردن، یک خانم بود که اونم از پیسه خود شما می‌خریدین؟ اره، اور باید مو از پیسه خود خو می‌خرید. اگر کس پول داشت، پیسه داشت، خونه می‌خرید، اگر نه، بس کس چی نبود. بس نفر زیاد شدن، تقریبا ده او وقت ما بودم از 1500 نفر که استه زیاد شد نفر ده او کمپ. باز از لحاظ صحت و صحیح هم که استه صحیح نبود، مثلا بسیار تمیز نبود. و دمو مثلا ما رفتیم که شاور می‌کنیم، کلگی دیگه او عمومی بود دیگه، نه؟ اونجا که ما رفتیم مثلا ده دستا پایا مایا که استه کل سول بر شد، سول بگیم، چیز warts از او که استه بر شده بود. ما دستا مثلا تو هم رقم چیز که استه شده. صفایی سترگی نبود. نه. هایجین نبود دیگه. نه، هایجین که استه بسیار وضعیت که استه خراب بود دیگه. تو میدانی بازی که استه نداشت. ولی باز دوستا که استه والیبال بازی می‌کردن، علاقه داشت، فقط یک نت والیبال بود و هم میدان چی که بود، ساکر، او هم که استه سنگ داشت، نه؟ مو دیگه شوز موز هم نداشتی، چیز نداشتی دیگه، بس پای لوچ میشه بازی می‌کردی. ولی او زمان اینال اگر قد ای زمانی که مو میدی آمدی، خب مو می‌گشتی آمدی دیگه. آره. او را اگر قد ازی زمان مقایسه کنی، خیلی فرق. خیلی سخت بوده بوده شما. مثلا مو را لباس می‌داد و غذاهای ما خیلی متنوع‌تر بود، میدان فوتبال داشتیم. دیگه درسای انگلیسی می‌داد. درسای انگلیسی و چکر، این طرف طرف ما چکر می‌گشتن. سن کریم می‌داد. ما همه خیلی، مو از کمپ بر شدی، ده والا دیق شدی، می‌گفتی والا بری پس بری، مو خوب همه جمع. آره، آره. خدا وکیلی دیق شدی. شما مثلا اونجا زبان بان چیزام درس می‌داد شما رو یا نه؟ نه، نه، زبان بان کس نبود. باز مو از خود که استه شروع کردیم. مثلا هر کس که اونجی باز راستی یک چی که استه تا 1.5 ماه، 2 ماه که مو مندی، باز هیچ کس تا بال بر نکرده بود، چرا که ویزای موقتی که وقتی قانون چی پاس شدن، باز اونا بعض نفرا بودن که اونا از قانون پیشتر انجام دادن. از او خاطر تظاهرات که استه کده بودن که مو ره دم کونه قانون که استه شما باید پروسس کنیم اپلیکیشن از مو ره. باز از او خاطر، باز از خاطر که قانون تغییر کرده، باز اینا دیلی کرد اونا رو، نه؟ و به مو خاطر که استه تقریبا تا 1.5، 2 ماه هیچ گروپ را که استه بر نکرد و اولین گروپ که بر شدن، مو نفرا به ویزه موقتی که استه بر کرد. مثلا از این نامایی که کم مشهور هستن، ام انجینیر کریمی زیاد که در بریزبین هستن، دکتر طاهر فروتن. اونا هم به کشتی آمده؟ آره، اونا هم آمده. اما پدر هما فروتن. آره، اونا در ما یک کمپ که استه بودیم، نه؟ چقدر جالب بخدا. آره، باز اونا که استه اولین گروپ بوده که بر شدن. ده یاد مه استه کی کی بودن که بر شدن. باز او زمان که استه نه، چی درس مرس که استه نبودن. باز بعضی نفرا که کم بیش انگلیسی بلد بود، مثل از مولوی، باز مو از خود خود گروپ جور کده دیدن. مردم میمد بیچاره که استه. اونا که بر شد راستی از یادم نره، باز اونا یک، از او پیش ما خوش بودی، ما رفتی ساکر بازی می‌کردی، دیده می‌کردی، بیگا بیگا ورزش می‌کردی، بسیار خوش بودیم. خو خیر، برم نه آهسته آهسته. باز اونا که رفت بیرون، بس از اونجا یک خط چی کد، روان کد ده کمپ. تلفن نبود او زمان دیگه؟ تلفن بود، تلفن بود، یک دانه تلفن بود که او ده بین خود دفتر امیگریشن بود، بس ده او دیگه صف بود نه؟ خب. که عربا دیگه که امیت که از صبح تا بیگاه کس همونجا بله ازو صف بود، هیچ فرصت نبود دیگه. باز اینا نامه رایی کد، نامه آسان میمد دیگه. خب. خط رایی کد، ده او خط کس نوشته کد که شمو اونجا تمام روز ساکر بازی دین، تمام روز که استه مثلا والیبال بازی دین. دیگه از او گذشته که شمو تنین برین درس بخوانین که اینال مو ده مشکل گرفتار شده اینجی. کم دیر برو اینجی انگلیسی بسیار دیگه لازم است. امی مردم رو بیخی رویه‌ش که استه گرفت، چی کد. خط، یک دانه خط. اونمو خط، آره. او خط کی رایی کد، سوری؟ خط ده یادم نیه، ولی بود امزو گروپی، چی که استه، دکتر ازیا بود، انجینیر. چند هم نام برشته. از بریزبین. آره، از بریزبین که استه او خط رایی کد. بس ده بریزبین رایی کد. خب. خانه شما بود. بس امی مردم یک دفعه که استه بیخی سکوت کد نه؟ کلگی گفت والله آلی باید دیگه انگلیسی نه؟ باز هر کس که کم بیش بلد بود، مورفت زاری می‌کد. ما خودم دو کلاس داشتم اونجی، دو کلاس درس می‌دادم، یک صبح یک بعد از ظهر که استه نه. بین شی مثلا 10، 12 نفر ده چی بود. باز یک دو نفر بود، او یک کلاس دیگه بود که بسیار شخصی بود، رفیقای بود، اونا که استه تیم 8 مورفت تای درخت میشیشت، اونا رو یاد می‌داد. او کلاس شخصی نکنم او چیزای اصلی رو یاد می‌داد دیگه. آره، بس اونو رقم. بس دیگه قلم هم باید مورفتی از امیگریشن می‌خواستی، قلم نبود دیگه. بس ده او زمان هم دکان هم واز نشده تیسه. بس چی نبود، نوتبوک نبود، یعنی از کتابچه نبود. بس کتابچه، بس مردم چی کار می‌کد؟ مورفته که امو سالون نانخوری که بود، بس از اونجی که اونا امو چی را، امو بکسای فروت و بکسای میوه را که میورد، امو چی ربیش بین خو مینداخته. امو کارتنای شی. امو کارتنا را، آره، امو کارتنا را میورد که واز می‌کد. بس از بال امزو شروع می‌کد نه؟ ABCD یا چی که. بله امزو یاد می‌گرفت. بله امزو کس یاد می‌گرفت. بس بسیار جالب بود، ده یاد مایه که چی بود. باز کارتنای شی که استه کلان کلان بود نه؟ بس بعضی بابای گو ر که سیل می‌کدی که او ر که استه رقم رقم استفاده می‌کد. یک خو ای بود که او خاک شی که استه بسیار سرخ بود نه؟ خاک استرالیا همونطور سرخ است. سرخ است. اگر او قدی چیز که استه لباس خو، کالای خو بیشی، باز او که استه سرخ مونه نه؟ باز او بسیار رنگی پخته که خلاص نمیشه، یک چور بوشی. آره. باز نه چی کار کد که او ر ده تای پای خو میشت، بله شی میشت. باز بله چیز نوشته که دو دانه می‌گرفت، یک نه، اگر مثلا وقتی قصه بود، بندار بود نه؟ او ر باز بله شی میشیشت. آره، او ر باز تای خو میشت. باز وقتی درس رو پاس بر می‌کد، بله شی میشیشت. آره، او ر که استه باز می‌گرفت. بسیار کلان کلان چم پیدا کد نه که کتا بله شی خام کد. باز تمام نمی‌شد نه؟ یعنی او کلانه دیگه نه؟ چی قس درس می‌خوانه که یک نفر که مثلا سواد صحیح نداشته، چی قس نوشته نه نه؟ زیاد زیاد یک پاراگراف. باز یک استفاده دیگه که موکد او ای بود که او منطقه بسیار گرم بود نه؟ باز امو از تای درختا که بر می‌شد یا از وتاخ که بر می‌شد، باز او ر بله سر خو چتری جور می‌کرد. آره، از گرمی. از یک کارتبورد چقدر چندین استفاده. چقدر استفاده می‌کرد. این بود خودش یک کریتیویتی. چه جالب. خب، داستان کمپ خیلی جالب است. ما خوش داریم زیادتر دربارش قصه کنیم. حتما شاید در آینده باز شما رو دعوت کنیم، زیادتر درباره کمپ قصه کنیم. یک کمی بعد از کمپ قصه کنیم که مثلا از کمپ بر شدین چی مشکلاتایی بوده، مثلا از اون روز ده کدام شهر آمده؟ از اون روز تا امروز چه تغییرات هم در بین کمیونیتیز بود؟ والا، آره، تشکر از این سوال، چون بسیار مهم هم است. ما را ده چی بریزبین برده. باز او زمان که استه شهر را خود ما انتخاب می‌کردیم نه؟ خب. آره، ده کمپ که استه وقتی که هم چست اکسری بشد، باز مو مفهمیدی که مثلا الی بور نمورد دیگه. و خلاصه هر کس منتظر از چست اکسری بود. باز او که از مو آمد، خلاصه بعضی دوستان متاسفانه اونا که هستن مندن همونجی، باز مو بر شدیم. شما پرمننت ویزا گرفتین دیگه؟ نه، ما ویزای موقتی گرفتیم. تمام رو زمان ویزا آره، مو ویزای موقتی که است شروع شد دیگه. باز آره، مور بور کد، سه شو روز که است مو ده بس که است ده چی بریزبین برد. خب. بسیار رای دور دراز بود، سه شب روز دیگه، نه فقط ده بله چوکی میده بشی ده بریزبین. آره. از او کمپ. فلایت ملایت نبود دیگه؟ فلایت بود که اگر نفر کم بر موکد. مور تقریبا ما که یاد ما 37 نفر امترا کسته مور یک جای بر کد دیگه. نه، مور ده فلایت نبرد. اگر مثلا تعداد چی کم بود، هفت هشت نفر بود، باز اونا رو فلایت ما بردن نزدیک، مثلا ده پرت و اونجا هست. باز نه، مور بس کسته. جالب بود، راه نزدیک رو ده فلایت تیر موکد، راه دور دراز ده بس. بس، آره دیگه. خرچش زیاد میشه، میده میده که تا بریزبین، آره. سه شب روز خیلی زیاد داره. والا زیاد، سه شب. آره، ده او زمان که ما آمدیم باز کمیونیتی هم نبود دیگه. اونمو نفرا که ده کمپ بود، امونا کسته بیرون بود، باز جایم نبود. مو که آمدیم باز ما اونا رو زنگ زدم، باز اونا هم گفت جای نداره. بس خود نفر کلگی یک دیگر خو میناشید چقس نفر جای میده دیگه. باز مور برد یک چرچ کسته تا کد که ویلم نارت موگفت، یک جای بسیار یک طرف آیسولیت بود از کلگی دیگه، از شار بیخی دور بود یک طرف. باز مور برد امو چرچ کسته جای داد. مو تقریبا یک دو هفته ده او چرچ مندیم. بعد از او دکتر طاهر بود یا همی انجینیر کریمی، بس زنگ زدن، گفت همینجا یک اتاق خالی شده ده بریزبین، بین همینجا نزدیک از ما. خانه شما. آره، ما اونا رو گفتم که اگر یگو جای ده همی منطقه خالی شد، بس ما رو اطلاع بدین. آره، بس آمدیم اونجی دیگه. راست پرسان کنی او زمان کمیونیتی فقط هم یک چند نفر بود دیگه، نه؟ یا خو نفوس هم کم بود دیگه. نفوس کم بود، هیچ نبود، هیچ کمیونیتی سپورت نبود. یک چرچ بود که امو کمک موکد، ای طرف طرف راهنمایی موکد. اگر بعضی می‌خواستن ده کارای مثلا فروت پیکینگ، از این چیزا که بوره، اونا کمک موکدن، یا قصابی. بس دیگه اوتو کمک نبود. خودان شما چیز کار شروع کردین؟ آمدین اینجا تحصیلات خو ادامه دادین یا که رفتین کار شروع کردین؟ نه، تحصیلات خو ادامه کسته ندادم. ما ده بریزبین که اونجی بودیم، بعد از او یک 6 ماه، یک 8 ماه خیلی ما اونجی مندم. بس گفتم برم کار کنم اونجی. ده بریزبین کار پیدا نشد، باز ما آمدم سیدنی. دنبال چی کارا بودین؟ Anything. آره، چرا نو بودیم دیگه. برم یگو. بس خوبی شی بوده که شما خودان شما زیاد مشکل زبان هم نداشتین. مشکل زبان نداشتیم. یک خوبی کس همی بود، مو بلد بودیم که مثلا بریم قد یگو کس صحبت کنیم، یگو فارم مارم کس پر کنیم. ولی بیکار نمندم. ما که سیدنی آمدم، باز ده قصابی رفتم، راست پرسان کنی. آره، دمو چی کسته یک از شناختا بودن. ما که ده سیدنی آمدم، باز جای از ما تاشتم. باز ما گفته اینجا یک جاب ایجنسیه، برو اونجا خود چی کو، رجستر کو، شاید هم کس کوی کنه. باز ما رفتیم ده اونجی، تا ما رجستر کردیم، باز ما کوی کرد. بسیار. آره، بس تقریبا یک 5-6 ماه اونجا کسته کار کردم دیگه. کارهای بسیار پایین کردیم. از او چی کسته نبود. یک دنه کار دیلر کسته ده اونجی تقریبا یک سال اونجی کسته کار کردیم ده سیدنی. از سیلزمن دیگه؟ سیلزمن نبود، نه، امی چیز کسته، دیتیلینگ ازو. دیتیلینگ. آره، دیتیل موکدی، موتر صاف موکدی، داخل چیش، آره. بعد از او ده یک چند دانه فکتری کسته کار کردم، رقم رقم فکتری ها بودن، اونجا ما رفتم کار موکدیم. باز یک فکتری که ما زیاد دیر کار کردم، از 2002 تا 2005 را کار کردم که بعد از او آمدم ملبورن شیفت شدم. او چی بودک، لنزیز بودک، گلاسز. خب. آره، بسیار چی است، مشهور است، شما می‌شناسین، امی OPSM که موگه. خب. آره. دیگه امی چیز ازی کسته، امی لنزیز ازی کسته، امی گلاسز امزو کمپنی آلی ایریز موگه، ده سیدنی. خب. آره، باز اونجی رفتم کار شروع کردم، باز تیم لیدر شدم اونجی. باز هم اونجی کار موکردم دیگه تا که ده این شیفت نشدیم. دلیل شیفت شدن شما هم در نظر ما فامیلی بوده دیگه، فامیلی. آره، فامیلی که آمدن، زندگی سیدنی کم سخت‌تر است، شلوغ زیاد بود، بیروبار بود. ملبورن بسیار خوب بودن. باز گرانی کسته بود سیدنی زیاد، ولی فرصت اوتر که اینجی هست برای فامیلیا، کمیونیتی، اونجی کسته او رقم کسته نبود. آلم تبالم سیدنی در نظر من او رقم کسته کم پراگنده هست. دوستا، مو سیدنی و بریزبین را هیچ وقت دیسکریمینیت ننیم. از اینکه اونجا هم اپورتونیتی هست، مقصد ملبورن بهترتره. دیگه هر کس که هر جای منده، دو جای تعریف نه. اگه تو سیدنی والا پرسان کنی که سیدنی میگه سیدنی خوبه. یک خوارزه دارم در ملبورن، در سیدنی که دمپاسین هم چی کدم، چندین بار اور گفتم بیا در ایجی زندگی کن. میگه ماما ای تو نی ملبورن، میگم هوای امزون چیز است، جای زندگی است که تو اونجا زندگی. در حقیقت همی خوبصورتی ملبورن همی هوای است. البته مو شمو کوپ می‌تنیم، زیادتر کسا نمی‌تنن. کسایی که از بریزبین میه اینجا بیخی صبح بل میشه می‌لرزن که چقدر یخه اینجا. یک رفیق از ما از بریزبین آمده، هیتر روش، هیتر همی شما استفاده نی. در سیدنی که است کولینگ سیستم نداره دیگه. سیدنی؟ آره، کولینگ سیستم که است نداره. یا ازی چی، بخاری چی که است نیه که هیتر. هیتر نیه. آره، اون لازم نموشه. اون لازم نیه دیگه، نه؟ خب، جالب، آمدین ملبورن، از زیاد از اصل قصه دور نریم. آمدین ملبورن، در ملبورن چی چی کارا کردین؟ فکر کنم یکی از بنیانگذارای شمامه، هزاره شمامه اسوسییشن هم هستین دیگه. یک کمی دزی باره هم زیادتر گپ دیم، چطور استه؟ مثلا چی کارا مونه شمامه و چیزا. اول از کجا شروع شده؟ اول اگر چی رقم، چی باعث شد که انگیزش از کجا آمد که شما خواستین شمامه اسوسییشن رو تاسیس کنین؟ مو همونجا هم که است بودی که در وطن بودیم، اونجا هم که است از این کارا که است زیاد کده بودیم. سازمانی بودیم، سازمان جور می‌کردیم. نه، اوشی حتما درباره از اوش گپ می‌زنیم، به خاطر که کمی قصه ما حتما برمیگرده در خود آقای یوسفی و آقای شهید یوسفی. دیگه زیادتر حتما درباره از اوناش هم گپ می‌زنیم. آره، موگیم که چیز بود، همو چیز موگه و جراثیم همو که است بود بدن مو. باز ما در سیدنی که است اونجا یک چی که است جور کدیم، یک انجمن که است جور کده بودیم. خوب بودن انجمن، بسیار یک پروگرسیو انجمن که است بودن. او زمان خانما نبودن ولی فقط مردا بودن. دوستا حالم حیات هستن، چندین شی همینجا هستن، همینجا زندگی که است مونن. نام شی یاد زیاد رفته که چیز انجمن جور بودن، ولی خوب بودن. امو یک انجمن بودن که فعالیت می‌کردیم. بعد از او که اینجا ما آمدیم، نو نو آمده بودیم دیگه، زندگی هم بسیار سخته نه، یعنی ملبورن که آمدیم ما هیچ نموفهمیدیم که دروازه که بیرون بر شنیم دیگه دست چپ کجا موره، دست راست کجا موره، نه؟ بسیار سخته دیگه، نه؟ جای نو که است بریم، مخصوصا از لحاظ کار و از لحاظ فهمیدن سیستم شی، نه؟ بس یک قصه کار پیدا کدو بلدیشون بگیم، بعد از او طرف انجمن که است موریم. آره، یک جای اپلای کردم. از او زمان که است اینترنت او قدر چی که است نبود، زیاد فعال نبود. کارا زیادتر بله اخبار. بله اخبار میماد دیگه. باز مو اخبار می‌خوندیم، از روی اخبار که است مو پیج چیز از او که است ویکنسی شی مورفت، از او سیل می‌کردیم که خب آها، یعنی جای تلفن کنی اینجا، نه؟ یه تلفن کردیم، نوشته بود که همین منطقه نانیوادینگ بود که در کجا بود؟ او نانیوادینگ. آره، کار در اونجا. باز خب ما اینجا زنگ زدم، یه خانم گفت که خوبه، بیا بلده مصاحبه که است بیا. باز گفت که تو در کجا زندگی؟ ما گفتم ما در دندنونگ زندگی مونم. گفت که والا دندنونگ، آره، گفت که تو از دندنونگ اینجا مایی؟ باز ما چی نبود دیگه، GPS می‌پی‌اس هم نبود، نه، اندازه نمی‌تونستی. ملوه استفاده می‌شد. ملوه بود دیگه. باز اندازه نداشتیم که این ناریوارن چه قدر دوره دیگه، باید از یو کس باید پرسان کنیم، نه؟ باز ما گفتم نه، مشکل نیه، ما مایم. باز لایسنس موتر داشتین وقتا؟ آره، نه، لایسنس داشتم. از سیدنی ما لایسنس گرفتم، موتر هم که است داشتم. باز بیگاه خانه رفیقا رفتم، از رفیقا پرسان کردم، گفتم که والا ناریوارین در کجایه؟ گفت چرا، اونجا چی؟ ما گفتم اونجا بلده چی که است انترویو کوی کردم، اونجا مورم. جاب شی ده کجا؟ ما گفتم جاب شی از اون کده کم او طرف، نه؟ ملوه که تو کم او دوره، نه؟ گفت اسپی امزو کار تیر بیا، شاید اونجا تو یک 15 روز، یک ماه بری، از او بعد از لیست دوریش که است شاید ایله کنی او کار، نه؟ دیگه اونو قدر نابلدی که است بودن، نه؟ خو نیتو مشکلات که است بودن، کار پیدا نمی‌شدن، کژوال یک روز، دو روز که است آنگوینگ کار که است مکدیم. بعد از او باز یک کمپنی که کمپنی چی پارتس موتر جور می‌شدن، خوب کمپنی بود، اونجی کار پیدا کردم. باز از اونجی کم تجربه گرفتم، ده بوش رفتم، اونجی کار پرمننت گرفتم اونجا. او بوش که تولز مولز جور مونه. تولز جور مونه، آره. باز امو سکشنی که پارتس موتر جور موشه، ده اونجی رفتم. باز بسیار خوب بود. تا تقریبا از اونجی رندن شدم دیگه، کار شی کم شد. تا 2010، 2010 بود بخیالم آخری شکست بود. امو بعد از او دیگه، باز تا او وقت را ما استبلش شدم، استیبل شدم. باز گفتم بیا که آن طرف کارهای فرهنگی که است توجه بدیم که مردم کمیونیتی که است اینجا مشکلات که است زیاد داره. باز قسمتی در 2008، بخیالم نصفای 2008 بود، باز یک جوان که است اینجی او موتر یک دفعه که است سکته کد، مرد. باز بیکس بود، آره، بیکس بود. باز ای بچه زنگ زد، گفت والا اینجی فلان نفر، نام شی چی بود از یاد رفته، گفت او فوت کده. گفتم خو جور بود، چیز کد؟ گفت خبر نیم دیگه، 2-3 روز بیچاره که است کس هم نداشتن، هیچ کس خبر هم نشده. سکته مغزی بوده؟ آره، سکته مغزی بوده. باز 2-3 روز بعد که او کس رفیقای شی موره خانه شی، باز مفهمه که ای چیز است. باز ای میتینگ رو جمع کردیم دیگه. مو او زمان خو در خانه مانه نبودم، در دندنونگ پارک که استه، پارک افغانیا که موگه، چیز که استه، دندنونگ های، اونجا جمع شدیم. باز از او بعد باز ما از قبل امیتر احساس کردم که باید یک امیتر چی باشه، یک انجمن باشه، یک چیز باشه. یک دو انجمن دیگه بودن که اونا بین خو بسیار او زمان که استه چی که استه زیاد داشت، تازه هر دویش از یک دیگه جدا شده بودن. انجمن آقای صابری و کی که استه. هزارهای ویکتوریا. هزارهای ویکتوریا، آره. دیگه کدام بوده؟ دیگه‌ش از چیز در سربراهی آقای محمدی بودن. او همی جاوید محمدی؟ جاوید محمدی؟ آره. آره. نامی هر دو انجمن تقریبا یک رقم است. هزاره بین شامل هستن. باز اینا تازه جدا شده بودن. تضاد زیاد نظر من روی مذهب شاید باشه زیادتر. آره، ما نمی‌خوای داخل زیاد. امروز یک وقت بود. یاد خوبه. که دعوت میده. آره، یاد سرنخ مور دیدیم، او وقت پرسانیم از اونا. آره. باز آره، باز امو انجمن را که است، آره، امونجا امو روز که است باز گپ زدیم بسیار، تقریبا 50-60 نفر که است جمع شده بودیم. آقای محمدی آمده بود. باز ما بلیم ازی که ما بین حالی مثلا یک انجمن هم که است لازم است. این کار یک روز نیست، نه؟ فقط باز مردن هم نیست، یک پل و گپای دیگر که است در بین جامعه است که مثلا بلده کمیونیتی دیولپمنت، بلده رشد کمیونیتی که است باید ما یک انجمن داشته باشیم. انفرادی نموشه. انفرادی هر چی که ما چیز، قلب خوب داشته باشم، فکر خوب داشته باشم، ولی بازم کار نموشه. باز بعد ازو خود امی بچه که استن تحریک شدن. امی گپ شد، باز مو بچه که استه کفن دفن شی پیسه جمع کردی، خلاصه مراسم چیز ازو که استه تدفین و غیره که استه شد. او رو برستی اورسیز رایی کردیم، خانه شی رایی کردیم. بعد ازو باز امی خود امی بچه که همون روز همونجا بوده بودن، اینا که استه تحریک شده بودن، اینا دو سه جلسه کده بودن، مر پوی نکده بودن، همون جلسه بین خو که ما یگو چیز ایجاد کنیم. باز بلد نبودن زیاد نکه که مثلا انجمن چی رقم که استه جور موشه، چطور رجستر موشه، استرکچر چی رقم، استرکچر چه بلد نبودن. باز اینا د سیم جلسه بود، به خیال مر دعوت کردن که بایم اینجا. باز مو رفتیم خانه کی بودن، الطاف رئیس. آره، د همیلتون پارک همونجا رفتیم. باز اینا را شنیدیم که اینا، آره، باز آره، دور امونجی که استه دوستا که استه جمع شدن، ما صحبت‌های ازونا که استه گوش کدم. بعد ازو در نتیجه رسیدیم که امی دوستا که امی جمع شدن دیگه تقریبا زیاد بود، نفر که استه زیاد آمده. باز اونا دمی نتیجه رسیدن که باید انجمن که استه جور شنه. باز امونجی امی انجمن را که استه گرفتی، تاسیس کردی، جور کردی. بعد ازو باز هم فعالیت‌های که استه شروع کردی. باز امون روز دیگه انتخاب امو رئیس شی، نایب رئیس و از این خزانه و از این چیزا که استه کردیم. بس فعالیت‌های ده چی بودن؟ ده آخرای 2000، 2008 بوده، ولی رجستر که کدی او 16 جنوری 2009 بوده. بسیار خوب. یعنی دمو سالای 2009 شما اینجا بودین یا پاکستان بودین؟ چون منظور از من، گپ از من ازی بود که مثلا آقای شهید یوسفی شهید شده او زمان، نه؟ اره، اونا که استه، اره، د 26 تاریخ جنوری که استه د 2009 شهید شدن. انجمن د 16 جنوری 2009 که استه تاسیس شد، جور شد، رجستر شده. تازه دیگه نو پا بودن، تازه جور شده بودن. بعد از او بس نه، ما چی بودم، همینجا بودم وقتی که اونا شهید شدن. بعد از او یک 3-4 روز بعد چی ما رفتم. درباره شهید یوسفی که استه باز ما زیادتر گپ می‌زنیم. آره. درباره شمامه کم ذره خود از ما بگین. شمامه چیز فعالیت ها داره، چی کارا مونین شما شمامه؟ شمامه یک از چیز ده، یک از انجمنای از اینجا است. اینجا خو انجمن زیاده ده چیز، ده ویکتوریا خصوصا کمیونیتیز مو که استه انجمن زیاده، ولی شمامه که استه به نظر من یک از اولین کمیونیتی ها بودن. بعد از او دو کمیونیتی که بودن اینجی، بعد از او همی شمامه که استه به نظر من سیم انجمن بودن که ایجاد شده بودن. از او روز که آمدیم، متاسفانه اینالی بین مردم از مو که استه چی هستن، زیاد مو ایتر علاقمندی که استه نشان نمیدیم برای کمیونیتی دیولپمنت، خصوصا اینجی که استه استرالیا هر کمیونیتی که استه دولت می‌خواین که خود شی انجمن داشته باشه، خود شی که استه برای امزو رشد از خود خو، برای دیولپمنت از خود خو که استه خودون ازیا مثلا دیستی کمک کنه و دیستی دولت که استه محکم کنه. مثلا دولت مثلا چی باشه، از ایالت باشه یا مثلا از لوکل گورنمنت باشه، اونا نمی‌تونن که ده هر نفر یا ده هر کمیونیتی که استه جداگانه اونا که استه رسیدگی بکنن. باز اونا میگه که انجمن باشه، انجمن که استه پروجکت باید که استه داشته باشه برای رشد کمیونیتی. باز از اونجی که استه فند بگیرن، برن ده بین کمیونیتیز خود خو والنتیر که استه کار کنن. ولی ای چیز را اول زیادتر مردم از مو که استه نمفهمه، فقط امو یک پهلوی ازو که استه مردم از مو زیاد فکر مونه، موگه شاید کمیونیتی برای ازی ایجاد موشه که پیسه خوری شده، نه؟ متاسفانه، متاسفانه همی چیز خیلی بعضی شرایط مو رقم تفاوت. آره، و شما خو هم هستین ده بین کمیونیتی دیگه، از ای گپا که استه زیاده، موگه خدا چقدر بله ازی اینجی پول خوری، پیسه خوری که استه هسته، نه؟ این نفر خدا چقدر منفعت شخصی که استه از لحاظ اقتصادی که استه چی مونه. شما هم ده بین جامعه هستین، شما هم ده بین کمیونیتی ها که استه هستین. مو دیده که بله هر پروجکت خو مو چقدر که استه خواری مونیم، چی مونیم، اورم مجانی و همونطور والنتیر که استه کمک که استه. واقعا کار شما قابل قدر است. یعنی از خود شمامه که استه، مثلا از پارسال را اگر ما بگیم، مو که استه تقریبا زیاد فعالیت ها که استه کده بودیم. مثلا ده او زمان بوش فایر شدن، بسیار فعالیت خوب کردیم که مثلا 10,000 دلار که استه جمع کردیم و وایلدلایف، ویکتوریا وایلدلایف را که استه دادیم، امرای ازونا کمک شدیم. باز دوستا که استه دمو چی که استه منطقه ادیلونگ که استه تقریبا 40-50 نفر که استه اونجا رفت، امو کمیونیتی خودی مردمی اوزی که استه که او جای در خورده بودن، امرای ازونا که استه کمک کردن، فنسایش که استه جور کرد و دیگه کارایش که استه انجام دادن. غیر ازو که استه مثلا مو چلدرن ویک کدیم، گمبلینگ چیز که استه سیشن که استه گرفتیم. گمبلینگ پریونشن. شما که استه اونجا بودین. آره، نه، بسیار خوب بود. مو چندین پروجکت یک جای کار کردیم امرای آقای یوسفی. آره. غیر ازو که استه مثلا مو چیز Being a Good Dad را. Being a Good Dad را که استه پارسال مو چندین سیشن که استه خود ما که استه گرفتم. Being a Good Dad بکم دربارش زیادتر بگیم، جالب کانسپت. آره، Being a Good Dad که استه یک چی استه، بابت پیرنتینگ استه که هم پدرای از مو که استه مثلا زیاد اگه فرصت برای اولادای که استه ندارن، اولادها خصوصا که امی چایلد دیولپمنت که استه موشه از لحاظ فیزیکی، از لحاظ کاگنیتیو، ایره پدرای از مو کسته ایر زیاد مثلا نموفامن، زیادتر کسته اینا چقدر اولادها رو کسته وقت بیدیه، چقدر کار خو کسته وقت بیدیه، نه؟ امو life و work balance کسته اوت نه؟ گند مخوره، بالکل. یعنی مو شمو کسته شاهد ازی که استه که پدرای از مو تقریبا 7 روز کار مونه. هیچ مثلا فرصت قدر نیه پیش شی که مثلا امرای اولادای خو کسته تیر کنه. نه، اولادها از لحاظ attachment هم باید اونا کسته مو فرصت بیدی، وقت بیدی، قد ازنا کسته وقت کسته تیر کنی. و اگر attachment کسته نباشه، فقط مو پشتی کار کسته بگیریم، بله، بغیر کارم کسته نموشه، ولی باید مو یک رقم زندگی خو کسته چیز کنیم که بالانس باشه. این که نباشه که فقط مو بگیم بریم کار کنیم، خسته شنیم، پیسه بیاریم و بچای خو کسته در مکتب رایی کنیم، صحیح دیگه. نه، او صحیح نیست، چرا که اینجی بسیار فرق داره از وطن، نه؟ چرا که اولادها در خانه کسته بند دیگه. اینجی دیگه فقط در مادر پدرش هم اگر نباشه، امو دیگه برادر و خالایش هم که اگر نباشه و زیادتر تکنولوژی و چی کسته هم استفاده موشه، بزو بچه کسته بیخی اموتر چیز کسته کلان موشه، نه؟ گمراه. گمراه، بی تربیت کسته. اره، باز یک بلوک مشکلات موشه، mental health کسته پیدا مونه، یک بلوک مسائل دیگه کسته چی موشه. باز اونمو چی استه، او Being a Good Dad کسته یک از او برنامه بودن که در آخری برنامه شی دمی چی کسته بود؟ 2 هفته پیش بود، 1 هفته پیش. 1 هفته پیش بود، آره. آنلاین بوده؟ آره، د پسنا کسته امسال رو آنلاین کسته مو چی کدیم قد کمک پروگرام که اونجی پارسال خو یک چند session های شما خودم گرفتم. امسال یک نفر، سیدنی موگه نامش، از چیه، نامش سیدنیه، از کمک پروگرام کسته او کار مونه. دیگه اونا بسیار تجربه زیاد داره، در child protection کسته کار کده و حالی میگه فقط گروپ مروپ کسته Good Dad کسته چیز مونه دیگه. اره، اونو بسیار یک چیز دیگر اگه شما، ما association نه، community از مو که ما زیادتر تعریفات از مردم شنیدم و مردم زیادتر راضی بوده از او کار شما، همین مسئله کورسای citizenship است که شما یاد میدین مردم ها چه رقم تست citizenship رو پوره کنن، چه رقم معلومات درباره استرالیا و زیاد کنن. خیلی از کسا رو ما خو چی گپ زدم، از این پروگرام شما واقعا خیلی راضی بودن. خیلی یک project خوب بودن. زیادتر کسا فکر نه که البته ویدیوهای از ما جور نم، البته گفتن شونه اینجی که ویدیوهای کلاس های citizenship رو ما جور ننم، آقای اکرم یوسفی جور نه. شاید ما اونا رو در برنامه آینده دعوت کنیم دیگه. اره، یکی از برنامه است که هزاره شما آمد در بخش بسیار زیاد فعالیت کرده در سال 2020 و خیلی از کسا بوده که حتی انگلیسی هم خوانده نمی‌تونست، رفته تست citizenship پاس کرده دیگه. خیلی یک چیزی خوب بوده به این community دیگه. هزاره شما ما باز project هایش بودو، مثلا زیادتر project هایش در بخش youth اینا زیادتر فعالیت مونه دیگه. خیلی خوب. همی نام از association رو که بین خوب legal entity نامش کسته هزاره شمامه association است؟ اره، او کس نامش هزاره شمامه association. خب، اوش president شیم که خودم شما هستن دیگه؟ نه، ما secretary. President کیه؟ President آقای اکرم. آقای اکرم president. خب. البته آقای یوسفی فکر کنم برای چند سال دوامدار president بوده، در حال که الان president نیسته. خیلی خیلی زیاد کارهای شمامه رو مونه به حیث secretary، یعنی شاید بیشترین کارا رو آقای یوسفی مونه برای شمامه دیگه. آدم آقای یوسفی گرم، ما زحمتاش قدردانی مونیم. همیشه قد شی در project ها کار مونی، همیشه یک چیزای نو یاد می‌گیری. خیلی یک چیزی هست که آدم تجربه می‌کنه، خیلی با تجربه آدم هست. دیگه خوبه، بازم یک دفعه دیگه ما کسته خوشحال هستیم که آقای یوسفی امروز خود از خود داریم. خب، باید قدردانی شونه. قدردانی شونه، از کارایشون قدردانی مونیم دیگه. یک از کارهای بسیار خوب فعال جامعه، کارهای فرهنگی آسان نیه. وقت خو باید بدی، volunteer کنی بدون کدام مزد، دیگه کاری آسان نیست. امی دمی بخش چی کسته، citizenship کسته، یک ریزه صحبت داشتم. اویی که اره آقای، امیتی که آقای مهدی گفتن که آقای کی کسته، یوسفی اکرم، اونا surname ش کسته یوسفی. Family relation هست؟ نه، نه. واقعی نام شد. بسیار نفرا کسته تو فکر نه که او بچه برادر نه. دو نفر زنگ زدن، او بچه برار، نه بچه برار نیه، خیر بچه برار ملی هست. اره، مسکنسپشن ده منه بعضی، منه کمیونیتی است که مردم موگه که والله بسیار کار خورد است، این چیزه که مثلا سیتیزنشیپ است یا مثلا شمو ره یگو درس انگلیسی یاد میدین یا چیز است. اینا مو کمیونیتی از خود که است ده امزو مو کرکترایز کده دیگه، نه؟ سیل کده که کی چیز نیدز داره، نه؟ چیز لازم داره، چیز ضرورت داره. اونو آدم که ده سیتیزنشیپ بند است که زیبو نداره، که نموفامه سوالای ازو ره که چه رقم مثلا امی سوالا بفامه، باز بوره کس جواب بیده، خود پاس کنه. بلده امزو نفر کمیونیتی ازمو اونمو یک کلان کویه. بالکل. که باید قد ازو کس مو کمک کنیم. یک نفر یک روز گفت او شی او قدر مسئله نیه، فلان جای هم کس درس میده، بهمدان جای هم کس سیتیزنشیپ درس میده. بریم کارای کلان کلان کنیم، کارای سیاسی کنیم، ای کنیم. ما گفتم که اونمو نفر که کارش ده انمزی بند است که ده سیتیزنشیپ ده تست شی بند منده، او دیگه اونمو ره لازم داره فعلا، باید اور کس برد. اره، اگر مثلا بعضی، اره، او گپا هم است که مثلا آدم بوره کارای اجتماعی کس کنه، کارای کلان کس کنه، کارای سیاسی کس کنه، او مو لازم کس داره، ولی این کس بسیار لازم است. 100%. کمیونیتی کمک. 100%. یک خیلی قشر کلان جامعه است که ده انمزی کمک نیاز داره. مثلا از جمله پدر مادرای از ما که اونا که زبان بلد نیان دیگه، تست سیتیزنشیپ که است برای ازونا واقعا سخت است. مثل کوری، آره. اگر وقتی که یک اسوسییشن میه اونا را کمک مونه تا اونا سیتیزن خو بگیرن، تست پاس کنن، این واقعا در واقع خیلی یک کمک کلان است به جامعه. نباید ایره ریزه فکر کنیم. پس ما این خیره درباره شامه اسوسییشن که است اگر وقت شد باز گپ می‌زنیم. موریم کم ذره درباره حسین علی یوسفی از شما میشنویم.